ذات تنا پنٹ ہرا افتاد مغازیات تینا بندتو محبت کے ہرا کنا نما تھومکا جہان تھا بادشاہ اوڑا گوڑ لکوار درود سلام پاوے امو مہروانہ پیغمبر صلی اللہ علیہ وسلم کے ارا نشکتی قرآن نوشت کرنا زبان دین و دنیا زبان لمعے زبان دین و دنیا زبان لمعے زبان دین احمد نا سر چشمے زبان نا بنک سوز قرآن اٹھی زبان نا بنک سوز قرآن اٹھی زبان نا خنوس جوش طوفان اٹھی زبان نا خنوس جوش طوفان اٹھی اینونا دگ چینے گا علمی ادبی دیوان کی ساری مروں کا مہمان ادیب دانشور قلمکار علم دانان کرو کا استاد ایڑو ایڑنک نوے کولی اسنام بٹ بخیر تھا اینونا دگ چینگا کچاری ٹی ارا سرحالا کھنے خیالاتا پاشینا موقع کرنگا دے ہودا دے تینا کے دوئیے کچینا کچے اندن ننے سمائے دنیا ٹی ودی مرو کا کل انسانا تے اللہ رب العزت بولی سن یہ نو فخرت بابا کہ کنا نمیہ بولی گچینا بولی ہنینا بولی برا بھئیے دا بولی کنا نمہ گودینا دوئیے ارانا سخت نوامونا یہ نو کپوت تھا شرفنا خواجاک علم و دبنا پیڑا بیرے امو کا مقصد سو مرے رہے ارا تینا سوالا رکھ کے تینے صدقہ کے ارا تینا بولینا شاکمانی کے دیری خواہنا مونٹ سلے رہے انتے کے دوی انسان زیب و زنت پرو کا خزانہ تن اسے خزانہ سے دوی قومتا باو پیریا ثقافتنا بارش مرے دوی راجنا شان و شوڑے دنیا نتیٹی اخص کے ایجادات فنی تخلیق یا کہ ادبی پیداوار مسنو تو ہم دوی تو سنگتی نسب کٹ مسنو شرفنا خواجات اینو اگر ایران فارس مانیں گے تو اب دوی تو محبت نہ بچان فرانس و جرمن پٹ کٹانو تو ہم دوی تو محبت نہ بچان سعودی تو عرب لکھیں گے تو ہم دوی تو میرنا خاتم ہنے نائلم اگنن من سال پدی کار براوی تاریخہ نظر شاہدن تو ننے سما تمو کے براوی بہت متکنو زبان سی ارانا بنا دراوڑا مرسا ایران افغانستان ترکمانستان پاکستان کون اسکان تھالا مس اینو ہم بلو کچھ سیٹھی گیش درنگا جاگا تھی براوی ہیت مریں گے اندن براوی زبان شرف بشکن او دے برجات فکر کئی ادیب و دانشورا کی متدو خلصا دا زبان پین زیاد مزدی درے عرب دیجی بابا براوی نور محمد پروان ہے ڈاکٹر صلاح الدین مینگل اسحاق سور نوری نسیم خان اور نون خان جباریات بین کئی اسکی داکارا ونٹی آواز شادان ہنے نے پاوے تینا براوی بولی شادان ہنے نے پاوے تینا براوی بولی ایلو مسد خنیکن تسس کنے نیلولی ایلو مسد خنیکن تسس کنے نیلولی ولی افسوس نا ای دادے اینو براوی پیر سے زبان سے نہ پن رہے گانے ننا مخلوق خلق و خاوت سماجتی تینا نمیہ دوی براوی لطارسا نن ایلوک تا زبان تے تینیا مسلط کننگ ہن جیہو کنا خواجہ ارا وقت ننا چنات انگریزی زبانے جوان بڑک بو مریر ولی براوی زبانا نا بو مریر ارا وقت ننا پیو ریشی براوی زبانا نفذت گیرام پیر ارا وقت براوی نا ہر چاری کٹی بے زبان سوار مرے ہرا وقت سی پیدنا وجہ آن چائنیزات براوی زبان آخا براوی تے چائنیزے کروی مرے گڑا اندن چاس کے عبدالرزاق صابر و زائد براوی استا براوی زبان کے کرو کا قربانی پورٹ مصور نور محمد برکانی نا براوی ادب تون سالت سنگتی گٹو کرے میر براوی نا تحقیق پٹ بولا تا دیر شاہنگا انجم نا شاعری بیر کتابہ تیٹی رہنگا مرشد نا ہنے نا توار براوی بولی نا سرسوی کن خدمت کا شرف نا خواجہات دوی امو وقت تھالانو بچین مرے ارا وقت نن تینا دوی نا قدر کے کلامنا سیوٹ تینا دوی برجات ہنکن تحقیق کو نوشت کے ارا وقت نن علم و دبنا پیڑا بی رہی آخر عملی کارم کرن گڑا ننا دوی شین تو یہ نو نا دا بلہ کچاری ٹی
ساڑی مروکا مہروانہ تن دو دفع خواست کے وے کہ براوی زبان اسکولات چھوانفنگ لمائی دوینا اہمیت تے چنا کامونا پرسا کیر تاکہ نانا بروکا پیڑی تینا زبان جوان رکھو مرے اونا سرسو بھی کین گام گیج ارفنگ نا طاقت دے اندہ لفظاتو نوار انہوں میں موکل کے وے